السلام علیکم دوستای عزیز، امیدم تمام شما خوب و خوش صحتمند باشین، در هر جای دنیا که هستین خوش سرحال و آباد باشین. مو قد دوستا آمدیم در انجیل چکر. او گلندام، خوش ابرو، گل خوش. سلام. ای گل خوش. سلام علیکم، مانده نباشین همگی. دیگه امور چی موگه؟ دیده ما ده دل ما، دیده ما، یار بون تو من. خو خیره، اوش تو بگی، بیا، بیا. سلام، سلام، سلام دوستای عزیز. کم مذهبی است، تو مذهبی والا سلام کن. سلام، سلام دوستای عزیز، اهلا و سهلا. خوب که هستین انشالله؟ او گلندام، بیا، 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 بیا. دوستای عزیز سلام، امید که خوب جور بخیر باشین. ما در خدمت هست. هستیم ما در خدمت. خب، مو یک سره د دکان کار کدیم، باز بله از مو مصروفیت هم قدر است دیگه. باز امروز خواستیم که دور از دغدغه، چی موگه او را، دغدغه های روزگار، بایم طرف دروغ می‌زنه. دوره از لکن دروغ می‌زنه. دیگه او گلندام. بیا، بیا، بیا. یک جایی صاحب بگی. مردی. چشم، چشم. دوستای عزیز، درو بارش کده رهی است. دیگه مو بوریم بین موتر که تر نکنه. اوی خوش اندامی، خوش خلق من، اوی گل افروز من، ای گل افروز، گل بفروز، ای گل اندام من، ای گل اندام من. چی گفتنی داره؟ ما خبر چی گفتنی دارم؟ دوستای عزیز، شما فکر نکنید که مو همیشه دیونگین، لیکن بعد از 4 ماه اولنه روزه که مو ای قسم هستین، چرا که دیر شده، مو یک سره دکان بودیم، مصروف بودیم، باز امروز آمده یک جای همراه رفیقا چکر. دیگه باز ما و شما هستیم در ای قسمت. خو دوستای عزیز، مو رسیدیم د انجیل. ای جایی که پس پشت شما اوشنین، ای نامش است هنه لیک یا انجیل. او چرا سرگردون می‌گردین؟ والله کو جای پوره دیگه، جاشون یک باریشه. باریشه، باریش. باریشه، در جاهایی که فضای آزاد دیگه او تو باز مزه نمیده. مجبور زیر درخت می‌رفتم، اونجا تو خوشش نی. دوستای عزیز، ای مسجد چه خوب جور کده، سیل کن. خو دوستای عزیز، د بروم بارش است دیگه، مو راضی خو گفتیم د بین موتر کار کن دیگه منجی. کار کن. کار کن منجی. فهمیدی؟ یک گانه مانه منجی بخوان. الهی بلده تو سوغاتی بیارم، سوغاتی از ملکی جاغوری بیارم. دیگه موگه جاغوری بیارم. دیگه چی؟ دلاره من نرسی. خوبی، بخیر، جان سلامتی. شکر. دل از مو یک دانه ده. بیا. سکینه رو دیم از برو سه، برو سه، برو. بیا دیگه، بیا. بابا صدای می‌رسه، الان بیخیش برو دیگه. سکینه مست و من مست سکینه شدم آواره از دست سکینه. سکینه مست و من جانک نه خدا نه تریده ما جان، مرا از تو جدا نه تریده ما. جدا یک روز دو روز پروا نداره وای، جدایی سال و ماه ندیده ما وای. ای وا خدایم، اسیری دام یاری بی‌وفایم. پسته فروش. خب دوستای عزیز، ای بود ویدیو امروزی از مو. تا ویدیوی دیگه و ولاگ دیگه، خدا یار و نگهدارتان.